سوٽ، هي ته سڀ دشمن پاڻ ۾ هڪ ٿي ويا آهن. سانول مان پڇي سگهان ٿو، هي سڄو هجوم وٺي اچڻ جو ڇا مقصد آهي؟ چاڪر خان، هتان جي امن کي اسان گهڻو برباد ڪري چڪا آهيون ۽ اسان هاڻي سڀ پاڻ ۾ گڏ ٿي هتي محبتون قائم ڪرڻ ٿا چاهيون ۽ نفرتن کي وسارڻ ٿا چاهيون ۽ ان لاء اسان سڀ اچي هتي تو وٽ گڏ ٿيا آهيون. هاڻي جيڪڏهن اهو توکي برو ٿو لڳي ته اڪو ئي لڳي. اها ته سٺي ڳالهه آهي. ته پوء توهان ڇرڪو ڇو ٿا چاڪر خان؟ سانول اجايا هوا ۾ تير نه اڇلاء. مقصد تي اچ. چاڪر خان اسان چاهيون ٿا ته رونڊي جي ڇوڪري کي هتي گهرايو وڃي. پوء هو پنهنجي رضا خوشي سان جنهن سان به وڃڻ چاهي يا جنهن سان به نڪاح ڪرڻ چاهي. اسان کي ڪوبه اعتراض نه هوندو. پوء ان ڇوڪري جو سڀني جي سامهون نڪاح ڪيو ويندو ۽ اهو نڪاح هن سڀني کي قبول هوندو. بابا چاڪر خان، بابا هاڻي اهو واڙي تارا گول تارا وارو کيل ڪيو ختم. بابا منهنجي نياڻي آ، منهنجي نياڻيء کي هينئر جو هينئر هت گهرايو، مان ڊاٽسن ڪرائي اچان، عزت سان پنهنجي ڇوڪريء کي گهر وٺي وڃان. ۽ هي ٽئي ٽيڙو تارا پنهنجي ڳوٺ ٽنڊي محمد خان هليا وڃن. بس عزت انهي ۾. رئيس چاڪر خان، مون ته توکي پهريان ئي چيو هيو ته تنهنجي عشق جي چڪر ۾ اسان ڳوٺ جون عزتون قربان ڪونه ڪنداسين. سکو! سانول خان تو منهنجو هٿ روڪي اهو ثابت ڪري ڇڏيو آ ته تنهنجي دل مان منهنجي لاء عزت ختم ٿي چڪي آ. عزت ختم ٿي چڪي؟ ان ماڻهو جي عزت ڪيان ها جيڪو سڄي راڄ ڀاڳ ۽ پنهنجي ڳوٺ جي عزت هڪ ڇوڪري جي ڪري داء تي لڳائي چاڪر خان ڇو عزت ڪيائون؟ توهان ڪير ٿيندا آهيو؟ ڪير ٿيندا آهيو؟ منهنجو محاصرو ڪرڻ وارا. چاڪر خان تون به هن ڳوٺ جو فرد آهين ۽ تنهنجي مٿان پڳ انهي لاء رکي وئي آهي ته تون هن ڳوٺ جو وقار بلند رکندين. جڏهن ته تون ان کي قائم نه رکي سگهين پوء تنهنجي مٿان اها چڱ مڙسيء جي پڳ نه ٿي سونهين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.